Ya sinekara, karana lo mando. Ya sinekara,
I'm gonna go.
Fidao,
I'm going to go to the hospital.
Eh, la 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 la
أنا أقول لك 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 أن
تعلم فليس المرء يولد عالما وليس اخو جهل كما هو عالم قل ما انا اقول قل
أنا
Okay.
والله انا
Ini ya,
فاتيا
Yeah.
حبيبي يا جنبه لسه بقول فين